حدیث ٹی وی الیکٹرانک میڈیا کی دنیا میں فرقہ واریت سے پاک کتاب و سنت کی ایک سچی آواز حدیث ٹی وی، جس پر آپ دیکھ اور سن سکتے ہیں قرآن حکیم کی تلاوت، نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی شان اقدس میں خوبصورت نعتیں، عالم اسلام کے ممتاز اسکالرز کے لیکچرز، بچوں اور خواتین کی اسلامی اور روحانی تربیت کے حوالے سے خصوصی پروگرامز۔ ہم نے حدیث ٹی وی کے ذریعے اسلام کا پیغام پاکستان اور دنیا بھر کے ناظرین تک پہنچانے کا عزم کیا ہے۔ اللہ ہم سب کا حامی و ناصر ہو۔ أهلا وسهلا مرحبا يا خطيب الحرم مرحبا مرحبا يا حبيب العجم مرحبا مرحبا يا خطيب الحرم مرحبا مرحبا يا حبيب العجم مرحبا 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 يا إمام العرب والعجم أنت شيخنا أستاذنا المحترم مرحبا يا إمام العرب والعجم أنت شيخنا أستاذنا المحترم مرحبا مرحبا مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا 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 مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أيها الأساتذة الكرام والمشائخ العظام والطلبة الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. فإنه يسرنا اليوم أن نلقى مع فضيلة شيخنا الأستاذ الدكتور محمد عبد العزيز العواجي حفظه الله ورعاه. فنظرا إلى ضيق الوقت نحن نختصر البرنامج، ففي وقت موجز نعرف بالجامعة وأقسامها، فنقول هذه الجامعة الميمونة المباركة الجامعة الإسلامية السلفية انشئت بحمد الله تعالى قبل 37 سنة، وتخرج في هذه العرصة ألوف من الطلاب
الذين انتشروا في مختلف الأنحاء في هذه البلاد، فالحمد لله على إحسانه وتوفيقه. فهذه الجامعة نذكر أهم أهدافها بالنقاط التالية: إن الجامعة الإسلامية السلفية تهدف من وراء الجهود المبذولة للإسلام وأهله وتتطلع إلى أهداف عالية نبيلة وأغراض سامية شريفة لا يمكن حصرها إلا أننا نذكر أهمها فنقول: أولاً، الاهتمام بتدريس العلوم الإسلامية واللغة العربية والعلوم العصرية التي لا بد منها لطلبة العلم والدعاة. ثانياً، القيام بتربية الشباب المسلم، وذلك عن طريق الاهتمام بالتربية الفردية ليتسنى تكوين جيل مؤمن بالله وليسهل إصلاح المجتمع. ثالثاً، العناية بتبليغ رسالة الإسلام الخالدة إلى العالم عن طريق الدعوة والتربية والتعليم وفق منهج السلف الصالح رضي الله عنهم أجمعين. ثالثاً، القيام بمسؤولية التصفية والتربية في المجتمع، وذلك بتطهير الأذهان من الشركيات والبدع والخرافات ورواسب الجاهلية، والسعي الجاد لنشر العقيدة الصحيحة الصافية في أوساط كافة المجتمع. رابعاً، إعداد جيل مبارك ميمون من الدعاة والعلماء والكتاب يجمع بين أصالة العلوم الإسلامية وما استجدت من معارف الثقافة العصرية اللازمة التي لا تنافي تعاليم الشريعة الإسلامية الحنيفية. خامساً، القيام بتربية أبناء المسلمين في ضوء الشريعة الإسلامية مع مراعاة متطلبات العصر الحديث ومقتضيات الظروف الراهنة حتى نستطيع تخريج جيل قادر على معالجة القضايا الحديثة مع الحفاظ على الثوابت والهوية الإسلامية. سادساً، التصدي لمقاومة الفرق والحركات الضالة الهدامة والتيارات المعادية للإسلام ودحض الشبهات الباطلة المصارة حول الإسلام. سابعاً، الاهتمام بدعم الجهود الرامية إلى تطبيق الشريعة الإسلامية في باكستان والتعاون معها مادياً ومعنوياً وخدمة قضايا الإسلام والمسلمين. هذه أهم أهداف هذه الجامعة. فالآن نذكر أهم أقسامها فنقول: تنقسم الدراسة في الجامعة إلى 3 أقسام. أولاً، قسم تحفيظ القرآن الكريم. ثانياً، قسم القراءات والتجويد. ثالثاً، قسم الدراسات الإسلامية والعلوم العربية. فعدد الطلاب في هذه الجامعة بحمد الله تعالى يبلغ الآن 450 طالباً. ففي قسم العلوم الإسلامية الآن يدرس فيها 120 طالباً، وفي قسم تحفيظ القرآن الكريم يدرس فيه 240 طالباً، وفي قسم التجويد يدرس فيه 40 طالباً. وأخيراً نذكر الفروعات التابعة لهذه الجامعة. فهذه الجامعة لا تقتصر على تعليم أبناء المسلمين وتربيتهم داخل أسوار الجامعة فقط، بل هناك فروعات متعددة تابعة لهذه الجامعة. أولاً، حلقة قرآنية لعامة الناس
الذين يدرسون فيها ترجمة القرآن وتفسيره باللغة العربية مساء. ثانيا حلقة علمية لبنات المسلمين. ثالثا تصدر من الجامعة مجلة شهرية المكرم تطبع وتوزع مجانا، وتحتوي المجلة على موضوعات مختلفة من العقيدة والسيرة وغيرها. رابعا قسم الإفتاء في الجامعة، وهي تعرض الأسئلة الدينية لفضيلة شيخ الحديث بالجامعة، ويكون الإفتاء والإجابة في ضوء الكتاب والسنة. خامسا قسم توزيع الكتب أيضا لدى الجامعة من الكتب والنشرات الإسلامية في موضوعات مختلفة، وتوزيع المصاحف وبطاقات الأذكار والكتيبات حسب الإمكان. فهذه كلمات موجزة عن هذه الجامعة. فأيها الإخوة الكرام، نظرا إلى ضيق الوقت الآن ندعو مباشرة شيخنا الأستاذ الدكتور محمد عبد العزيز العواجي حفظه الله يأتيكم ويشرفنا بكلمات مرموقة التي تنصح طلبة العلم، فجزاه الله خيرا ونشكره على زيارتنا، جزاه الله خيرا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد الأمين وآله وصحبه أجمعين، وبعد. أنا سعيد جدا بلقائكم في هذه الليلة المباركة، وسعيد جدا بهذه المدرسة الإسلامية العظيمة التي تولي اهتمامها للتربية والتعليم ونفع المجتمع، وإنني أسأل الله أن يبارك في هذه الجهود وأن ينفع بها، إنه ولي ذلك والقادر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. شیخ محترم نے خطبے کے بعد ارشاد فرمایا کہ مجھے یہاں آپ کے مبارک چہروں کو دیکھ کر بڑی خوشی ہو رہی ہے، اور آپ کی محنتیں اور کوششیں ہیں ان کو دیکھ کر بہت خوشی ہو رہی ہے. اللہ تعالیٰ اس میں برکت عطا فرمائے. وإنني أوصي نفسي وأوصيكم بالاجتهاد في طلب العلم الشرعي، فإن العلم الشرعي هو الذي فيه نجاة الدنيا وفيه نجاة الآخرة. فأما في الدنيا فتبقى سعيدا تعيش عيشة هنيئة لأنك تتصل مع الله عز وجل. شیخ محترم ہمارے میں آپ کو نصیحت کرتا ہوں کہ شرعی علوم سیکھیں، اس کے مطابق اپنی زندگی گزاریں، اور اپنی ہر حرکت سے پہلے دیکھیں کہ آپ کا اٹھنا بیٹھنا اور آپ کا یہ عمل شریعت کے مطابق ہے یا نہیں. اگر شریعت کے مطابق ہے تو الحمدللہ آپ اس دنیا میں بھی اچھی زندگی گزاریں گے، اچھی، اور آخرت میں بھی آپ اچھی زندگی گزاریں گے. اللہ تعالیٰ آپ کو انعامات سے نوازیں گے. ثانيا أوصيكم بأن تعملوا بما تعلمتم، وأن تعلموا أهلكم وإخوانكم وأصدقاءكم وزملاءكم ما تعلمتم، فإن العلم ينمو ويرسخ في النفس بالتعليم وبالعمل به بإذن الله تعالى. دوسرے نمبر پر میں آپ کو وصیت کرتا ہوں کہ آپ جو علم سیکھتے ہیں اس پر عمل بھی کریں، اور خود بھی عمل کریں، دوسروں کو بھی اس پر عمل کرنے کی تعلیم دیں، یعنی سیکھنے کے بعد اسے سکھائیں بھی اور اس پر عمل بھی کریں، اس لیے کہ علم جو ہے وہ عمل کے ساتھ پختہ ہوتا ہے. ثالثا أوصيكم بأن تستفيدوا من المشايخ الذين يأتونكم في هذه المدرسة إلى هذه الحلقات، إن هؤلاء المشايخ اليوم بين أيدينا وغدا لا نجدهم. اليوم أنتم متفرغون شباب
وغدا أنتم عليكم مسؤوليات، لن تكونوا متفرغين. ليتني أعود شبابا مثلكم حتى أرجع وأتعلم وأدرس مثل ما تدرسون. میں آپ کو نصیحت کرتا ہوں کہ آپ کے اس جامعہ میں، اس مدرسہ میں جتنے علماء اور مشائخ آتے ہیں ان سے سیکھنے کی کوشش کیجیے، اس لیے کہ آج اللہ تعالیٰ نے آپ کو اس نعمت سے نوازا ہے. ہو سکتا ہے کہ کل کوئی علماء مشائخ اس دنیا سے رخصت ہو جائیں اور آپ اس نعمت سے محروم ہو جائیں، یا دوسری طرف یہ بھی ہو سکتا ہے کہ آج آپ کے پاس فراغت ہے، کل آپ کے پاس وقت نہ ہو سیکھنے کے لیے. میری بھی خواہش ہے کہ کاش مجھے بھی یہ عمر نصیب ہو اور میں بھی دوبارہ سیکھنے کا عمل شروع کر سکوں. ثالثا أوصيكم بتقوى الله عز وجل ومراقبته في السر والعلن، فإنه هو الذي يعلم السر وأخفى، وهو أرحم بنا وبكم من أنفسنا ومن والدينا ومن الناس أجمعين. إذا احتجت إلى شيء فاسجد لله سجدة وقل يا رب. صلى الله وسلم على نبينا محمد وآله وصحبه أجمعين. حفظكم الله وبارك فيكم ونفع بجهودكم وجعلكم ذخرا للإسلام والمسلمين. چوتھے نمبر پر میں آپ کو تقوی کی نصیحت کرتا ہوں کہ اپنے جلوت اور خلوت میں ہمیشہ تقوی کو اختیار کیجیے، متقین میں سے بنیے. اس لیے اور جہاں آپ کو کہیں کوئی ضرورت پیش آئے، کوئی مشکل پیش آئے، اللہ رب العزت کے حضور سجدہ کر کے اپنی مشکل اللہ کے سامنے پیش کیجیے. اللہ تعالیٰ اسے ضرور حل کریں گے اور آپ کے ان مسائل کو ختم فرمائیں گے. اور آخر میں اللہ تعالیٰ سے دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ آپ کی حفاظت فرمائے، مسلمانوں کے لیے، آپ کے اپنے فوائد کے لیے. السلام علیکم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونصلي على رسوله الكريم وبعد فإنا نرحب ضيوفنا الكرام في جامعتنا في هذه ونشكر فضيلة الشيخ محمد عبد العزيز العواجي حفظه الله تعالى ورعاه على إتاحة الفرصة لزيارة الجامعة، ونسأل الله أن يبارك له في علمه وعمله ويجعله في ميزان حسناته، فجزاه الله خير الجزاء. اور اس کے ساتھ میں اپنے عزیز اور محترم بھائی فضیلت الشیخ حافظ عبد الرشید اظہر رحمہ اللہ کے فرزند ارجمند حافظ مسعود صاحب کو بھی اپنے جامعہ میں خوش آمدید کہتا ہوں، اور اللہ سے دعا کرتا ہوں اللہ انہیں اپنے باپ کا صدقہ جاریہ بنائے، اور جس طرح وہ ہم سے محبت کرتے تھے اور ہمارے جامعہ میں تشریف لاتے تھے، ان کے مبارک قدم بھی آج آئے اور انشاءاللہ یہ ہمیشہ ہمارے ساتھ چلیں گے. اللہ رب العزت سے دعا ہے اللہ ہمارے شیخ جو دنیا کی پاک بستیوں میں سے ایک بستی سے تشریف لائے ہیں، جو نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا مدفن ہے، اللہ رب العزت فضیلت الشیخ کو ایک لمبی اور ایمان والی زندگی عطا فرمائے اور ان کے سائے کو ہمارے سروں پہ سلامت رکھے. اور ہم انتہائی اللہ رب العزت کے اور ان کے شکر گزار ہیں کہ یہ ہمارے اپنے انتہائی قیمتی وقت میں وقت نکال کر یہاں تشریف لائے. اللہ دنیا اور آخرت کی ساری بلائیاں انہیں عطا فرمائے، اللہ دنیا اور آخرت کی عزتیں ان پہ نچھاور کر دے. اقول قولی ھذا واستغفر اللہ. وأخيرا أدعو فضيلة الشيخ محمد سعيد كليروي حفظه الله، وهو أحد أبناء وخريجي الجامعة الإسلامية بالمدينة النبوية. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين
وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أيها الضيف الكريم والعلماء والاساتذة وطلبة الجامعة، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نشکر اللہ اولا لأن اللہ هو خلق كل شيء وخلق السماوات والأرض وما بينهما. وقال الله سبحانه وتعالى في كتابه العزيز: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. أيها الناس، لا بد أن نشكر الله أولا ثم نشكر الأساتذة والذين يهتمون لهذه الجامعات والمدارس التي تدرسنا العلوم الإسلامية وترشدنا سبل السلام، لأن الله سبحانه وتعالى أن العلم هو النور يهدي سبل السلام، كما يقول الله سبحانه وتعالى: لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. الرشد والغي تتبين من الكتاب والسنة، ونحن نفهم من كتاب الله وحديث رسول الله صلى الله عليه وسلم لكي نعمل ونجتهد كما يقول اساتذتنا في الأيام الماضية: يا أولاد المسلمين أنتم على أبواب العلم، وإن كنتم تريدون أن تدخلوا في بيوت العلم فعليكم القراءة والمذاكرة والمجاهدة. ويقول الله سبحانه وتعالى في كتابه العزيز: والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. نشكر الله أولا وبعدين نشكر الشيخ الدكتور الضيف الكريم وأيضا أخ العزيز المحترم حافظ مسعود أزهر وأيضا الذين جاهدوا معنا وجاءوا لزيارة هذه الجامعة والأساتذة والقراء والمدرسين وطلبة الجامعة، وحياكم الله أهلا وسهلا، نرحبكم، جزاكم الله خيرا وجزاك الله في الدنيا والآخرة وبارك الله فيكم. جزاکم اللہ خیر. میں سب کا شکر گزار ہوں. سب بچے اپنی جگہ پہ تشریف رکھیں. ہم شیخ کو ادارے کا وزٹ کروائیں گے کیونکہ انہوں نے ہمیں وقت ہی اتنا ہی دیا ہے. ہم پھر اللہ سے دعا کرتے ہیں اللہ انہیں دنیا اور آخرت کی ساری بھلائیاں نصیب فرمائے اور دنیا اور آخرت کی کامیابیوں سے نوازے. أهلا وسهلا مرحبا يا خطيب الحرم، مرحبا مرحبا يا حبيب العجم، مرحبا مرحبا يا خطيب الحرم، مرحبا مرحبا يا حبيب العجم، مرحبا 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 يا إمام العرب والعجم، أنت شيخنا أستاذنا المحترم، مرحبا يا إمام العرب
والعجم أنت شيخنا أستاذنا محترم مرحبا مرحبا مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا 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 مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا أهلا وسهلا مرحبا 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 مہمان اے پیارے مرحبا آنکھوں کے تارے مرحبا امت کے دلارے مرحبا ہم کہتے ہیں سارے مرحبا اے شیخ ہمارے مرحبا اے شیخ ہمارے مرحبا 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 الإسلامية السلفية لا الجامعة الإسلامية السلفية في لا تقولها بسرعة أيوة سابقا
درود و سلام اس شہ انبیاء پر اتارا ہے قرآن جس پر خدا نے درود و سلام اس شہ انبیاء پر اتارا ہے قرآن جس پر خدا نے وہ قرآن کے جس کی بلیغ آیتیں ہیں خفی و جلی حکمتوں کے خزانے درود و سلام اس شہ انبیاء پر اتارا ہے قرآن جس پر خدا نے کتاب مبین جس کو روح الامین خاتم المرسلین کی طرف لے کے آیا وہ وحی الہی کہ جس کی حفاظت کا ذمہ لیا آپ رب اولا نے درود و سلام اس شہ انبیاء پر اتارا ہے قرآن جس پر خدا نے جو بندوں کی جانب پیام خدا ہے جو رحمت نصیحت ہدایت شفا ہے وہ منشور آخر جسے روح سمجھے جسے قلب جانے جسے ذہن مانے درود و سلام اس شہ انبیاء پر اتارا ہے قرآن جس پر خدا نے کھلے جس کی ترتیل سے ہم پہ اگدے زمان و مکان کے براء البراء کے ہوئے جس کی تنزیل سے ہم پہ روشن ازل سے ابد تک کے سارے زمانے درود و سلام اس شہ انبیاء پر اتارا ہے قرآن جس پر خدا نے وہ مجموعہ خیر روشن صحیفہ بٹھایا ہے اسلام کا جس نے سیکھا
سکھایا ادب جس نے خیر الورا کا، سکھایا ادب جس نے خیر الورا کا۔ حدیث ٹی وی الیکٹرانک میڈیا کی دنیا میں فرقہ واریت سے پاک کتاب و سنت کی ایک سچی آواز، حدیث ٹی وی، جس پر آپ دیکھ اور سن سکتے ہیں قرآن حکیم کی تلاوت، نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی شان اقدس میں خوبصورت نعتیں، عالم اسلام کے ممتاز اسکالرز کے لیکچرز، بچوں اور خواتین کی اسلامی اور روحانی تربیت کے حوالے سے خصوصی پروگرامز۔ ہم نے حدیث ٹی وی کے ذریعے اسلام کا پیغام پاکستان اور دنیا بھر کے ناظرین تک پہنچانے کا عزم کیا ہے۔ اللہ ہم سب کا حامی و ناصر ہو۔